او چې کله اسلام مکمل شو نو د تکمیل اسلام اعلان الله رب العزت د نبی علیہ الصلوۃ والسلام په ذریعہ باندې د عرفات په میدان کې وکړو. میدان د عرفات او د میدان عرفات کی یو عالمی اجتماع و چاغی تا حج ویل کیږي. د تمام اطراف د عالم نه خلق راغلیو د حج د پار راغلیو او میدان عرفات کے پنہم تاریخ د ذوالحجۃ باندی اللہ رب العزت نبی علیہ الصلوۃ والسلام کو ذریعہ اعلان کو نبی علیہ السلام اعلان کی الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. اللہ رب العزت کوئی نن عرض میں ستاسو دین پتا سمان مکمل کو دا اعلان دا تکمیل دین دے چھ دین کامل شو دا کامل والی دا دین اعلان دے تاریخ نحم دا ذوالحجہ دے میدان میدان عرفات دے او عالمی اجتماع دا عالمی اجتماع دا تمام اطراف دا عالم نہ خلق را جمع شوی دی دا حج دا پارا او دا حج پا مقبان دی نبی علیہ السلام اعلان کو کہ دین نن قرص مکمل شباس دا دین پس نہ دا حلال حکم راغلے نہ دا حرام حکم راغلے او دا اعلان نہ بل چاہتا چکم دے اللہ رب العزت ور کڑے دے بل نبی خپل قوم تا دا اعلان نہ دے کڑے بل نبی خپل قوم تا اعلان دا کو اے قوما زمانہ پس پہ یو نبی راضی تاسو بدا آغا نبی اتباع کوئے مخ کی جسم را انبیاء علیہم السلام و تسلیمات تیر شوی دی یو نبی خپل قوم تا دا اعلان نہ دے کڑے چے قوما دین مکمل شو زمائی عزت مند بلکہ نبی با قوم تا اعلان کوئے قوما زمانہ پس پیو پیغمبر راضی تا سو بلاغت تابیداری کوئے ذکر خو نبی علیہ السلام صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تا ذکر خو نبی علیہ السلام یو صحابی دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ تا یو یہودی ہوئی کو چرت دا تاسو قصاصو پر قرآن کی یو آیات تے کو دا آیات پا من نازل شوئے وے نا پا کم عرص چی دا آیات نازل شوئے وے نا دغا عرص پا من دزان دا پارا دا اختر جوڑا کرے وے من با پا دیورا دا اختر بناو لے اغسو اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا. اگر دا آیات تے چھے اللہ رب العزت دا تکمیل دین اعلان کی حضرت سیدنا عمر رضی اللہ عنہ ورطا فرمائی ما تخبتنا تو یو اختر یادے او پا دا غورت بانے زمان دعا اخترو یو دا عرفی ورزوا او بل دا جمعی ورزوا او دا جمعی پورت باندی دا عرفی پا میدان کی پنہم تاریخ دا ذوالحجہ باندی نبی علیہ السلام پخپلا اوخا باندی یا خچر باندی سور دے او نبی علیہ السلام اعلان کی اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا. پا دی آیات کی اللہ رب العزت دا نبی علیہ السلام راتک سرا دی خبری تم اشارہ اکرلا چی اس دین مکمل شو نو نوی وحی تا ضرورت نشتا بل دسی کس تا ضرورت نشتا چی اگر دا دین دا کامل والی دا پار راشی ولی دین مکمل شو چی دین مکمل شو دا دین رولون کی تم ضرورت نشتا او نور وحی تم ضرورت نشتا. نبی علیہ السلام سر او جماعت تیر اگر جماعت تا صحابہ او جماعت ہوئی پا دی امت کی دا نبی علیہ السلام پا دی امت کی دا تون عظیم جماعت دا صحابہ اکرام و جماعت دے جاکہ نبی علیہ السلام فرمائی خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم قرآن وی فالاولون فالسابقون الاولون سابقون الاولون
اگر خلق چی ابھی پہ ابتدا اسلام کی دین قبول کرے دے، اسلام قبول کرے دے، اسلام روڑے دے، ایمان چکم نے قبول کرے دے، اگر صحابہ ڈالے دا نبی علیہ الصلوۃ والسلام دا صحابہ مبارکی ہوئی، دا صحابہ زما پسمان دستمان دستور و پشان تھی، سو چکم صحابی پس روان شو ابا ہدایت بے ملکا. و صحابہ کرام دا صحابہ اتباع دا دی حکم من تا قرآن کی صحابہ معیار حق تھی. پدی صحابہ کرامو کی لٹول نلوی مقام دا زمائی جتمند دا خلفائی راشدینو دے، او پا خلفائی راشدینو کی لٹول نلوی مقام دا دا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے، دویم مقام دا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے، اور دریم مقام و مرتبہ دا حضرت عثمان دین نورین رضی اللہ تعالیٰ عنہ، اور سلورم دا حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ. صحابہ یو جماعت تے، پس صحابہ کرام کی لٹولن عظیم ہستی ابو بکر صدیق تے، لٹولن اول پسڑو کی اسلام ابو بکر صدیق قبول کرے دے، حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ دا ابو بکر صدیق رضی اللہ عنہ پا دعوت مانے اسلام قبول کرے دے، حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ پا مسلمانان کی لٹول نزیت مالدار صحابی دے، ذکر دتا غنی ویلے کی گی عثمانی غنی دا، پا صحابہ کرام کی لٹول نزیت مالدار صحابی دے، پا سلورم نمبر مانے دا اسلام قبول کرے دے، اسلامی پس سلورم نمبر بانے قبول کرے دے، اور دتا دن نورین ویلے کی گی، زن نورین ورطوری ویلے کی گی، زکتا دا نبی علیہ السلام دا دو نورین سر نکاح کرے دا، دا نبی علیہ السلام دا دو نورین سر پر لپسی نکاح کرے، یو بی بی دا نبی علیہ السلام دا دو بی بی دا نبی علیہ السلام جگر گوشوا چکل عقب دپ نکان کی وا وفات شنا، نو نبی علیہ الصلوۃ والسلام ور تخپل دوی ملور ام کلثوم پنی کا باندې ور کلا، د ذکر دین نورین وی لکی، حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ دمر حیا دار دے چې د اسمان پرشتو بد عثمان رضی اللہ عنہ نہ حیا کولا، حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ چکل ور تخ خلافت اس پار لے شو، ساڑھے بائیس لاکھ مربع میل بانی بادشاہت کو، دویش نیم لکھ مربع میل باندی دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ تے حکومت اس بارے لے، خو عثمان رضی اللہ عنہ یو جدید طور سرا، یو مزیدار انداز سرا، یو کل طریقے سرا لخکر دا سے مزین و تیاری کو چدا سے خلق تیار کو بدا سے طریقہ باندی جد عثمان رضی اللہ عنہ دا خلافت دا خلق نورم وسیع شولا، لوی لوی زین دا حضرت عثمان رضی اللہ عنہ پا حکومت کے قبضہ کران مسلمان ہوتا، افریقہ ون دے خلق خار وطن دا دا حضرت عثمان رضی اللہ عنہ پا دور کے اسلام کرا گئے، خراسان دا سمر علاقی کی حضرت عثمان رضی اللہ عنہ پا دور کی دا چکم نے دا مسلمانان و قبضی کرا گئے، لوی لوی ملکون فتح شو دا عثمان رضی اللہ عنہ دا کی خلافت کلا اس پار لے شو، نو عثمان رضی اللہ عنہ یو تقریر کی خن کو تان، اے خن کو دنیا فانی دا، پا دنیا با اعتبار نکوئے او پتن لگی چکل با آغا عجل مسمع انیتا مقرر لبے کوئی عظما طرف تا مرازی، عثمان رضی اللہ عنہ دا سخاوت باپ کو کلاو کی، نبی علیہ الصلوۃ والسلام دا تبوک دا جنگ دا پارا چاند کی، نبی علیہ الصلوۃ والسلام اعلان کی دا جنگ سخت جنگو سخت گرمی کیو مزل ڈیر ویو، عام طور چی نبی علیہ الصلوۃ والسلام بچرتا تو نو آغا طرف وضاحت پا نبی علیہ الصلوۃ والسلام نکو چی من دی طرف تزو زی بے نمو تعین کو خکارکو بے نو چاہنے کتا پلان کی جیتا تم، نبی علیہ الصلوۃ والسلام چکل دا تبوک دا پارا تو نو دا تبوک دا پارا نبی علیہ الصلوۃ والسلام صفا اعلان کو کو ذکر تبوک سفرم دیرو، دا تبوک پا دوران کی دا مہاجرینو او دا انصارو
دارومدار په مدینه منوره کې په قجورو باندې وو، په دغه باغاتو باندې وو، نو باغونه پاخو. نبی علیہ الصلوۃ والسلام صفا اعلان وکړو چې د تبوک د پاره به زوخه تیارې وکړي. پاغی کې درې صحابه کرام پاتې شوي، هغه واقع اوږد واقع له درې صحابه کرام پاتې شوي، سم منافقین پاتې شوي، او درې کسه داسې وو چې هغه صحیح مسلمانان وو، د نبی علیہ السلام تابعدار وو. او دان په دې وجه پاتې شو چې نن زو سبا زو، نن زو سبا زو، موږ سه سورلی ښه را ورو برسو. په دې نن او سبا کې د هغوی ذهن کې داوه، او هغه طرف نه واپس د نبی علیہ الصلوۃ والسلام لښکر واپسی وکړله. نو درې کسه صحابه کرام پاتې شوي دي. نو نبی علیہ السلام چې تبوک ته تو دا غیر پاره د چاندی اعلان وکړو، بی وسیوا کمزوری وا سخلک بن نبی علیہ السلام تران د اللہ محبوبا، من تا سر تبوک ته تیار یو، من زدر سرا، من لد سورلی انتظام اکا، من لد اسباب د جنگ انتظام اکا. نبی علیہ الصلوۃ والسلام چی بکم کی دیش اب اکرل چی بہنو شکو دل اگوی دمیل تاسو باتش. حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ دا لخکر دا درے میں اسی پورا لخکر انتظام ہو مدینی منوری تا چکلن صحابہ اکرام و حجرت اکو، عثمان بن نورین رضی اللہ عنہ دو حجرت تکڑی لی. بعض صحابہ پہ ابتداء اسلام کی چکل دا کافر دا ظلم و ستم نا تنگ شو، او دا کافر ظلم و ستم زیر شو، نو نبی علیہ السلام پا حکم باندی صحابہ اکرامو حبشی تا حجرت کرے. نو بعض صحابہ اکرام دا سری چاگی تا ذل حجرتین میں لیکی گی دا دو حجرتنو والا. پا دا صحابہ کی دا حضرت عثمان رضی اللہ عنہ نمم دے، وچی کلا عثمان رضی اللہ عنہ مدینی منوری تا حجرت اکو، نو مدینہ منورہ کی مسلمانانو تا دو بوڑیر تکلیفو. نو حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ قتل پا مدینہ منورہ کی یو یہودیو، اگر یو کیو دو خگو اوبا، اگر با پخل کو بانی اوبا خرسولی، نو عثمان رضی اللہ عنہ ورطا فرمائل دا کوی پا ما بانی خرس کا جسم را قیمت واڑے واڑا. اگر ویل دینا سما دیر فائدہ را، نو سیدنا عثمان رضی اللہ عنہ ورطا فرمائل ٹک دا کوی را بانی ٹھول خرس کا، دو ٹھول کوی قیمت واخلا او نیم کوی را لرا کا، یو رز بستائی یو رز بزمن دی. اغویل ٹھیک نہ دا فراست تے گوڑے دا مومن خا، نچے پہ کم عورت دا حضرت عثمان رضی اللہ عنہ ہوا، نو مسلمانانو با اوپے اولو اخپل گزان ضرورتونے میں پورا کرل، پا بلا عورت بانے چی بلا دا عورت بانے آغا با خالی وا آخر تنگ شو آغا نور امنی میں پہ خرس کر دا یا فراست دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ ہوا. یو سڑی شاعتو ضرورتو شاعتو تے ضرورتو حضرت عثمان رضی اللہ عنہ لانے، عثمان رضی اللہ عنہ فرمائے دل دا کاٹ دا تکم دے یو چاٹے دے شاعت ورک ویل جی رضی دا اوخ دا یو طرف ببے چکم دے بی طولی شی وی دا ٹھول اوخ ورکا وی جی دی اوخ بس دا نور اوخان زی ورطوی دا ٹھولا قافی دا ٹھولا چکم دے رما واللہ ورک دو اوخان. عثمان رضی اللہ عنہ سخاوت دا دی مثال نے ملاوی گی دا عثمان رضی اللہ عنہ دا بدر پا مقوانی جنگ بدر کی نو شرک شوے، او دا جنگ بدر دا شرکت دا نکول وجہ داوا چی دا نبی علیہ السلام جگر گوشا، دا نبی علیہ السلام لور مبارکا، دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ پا نکان کے وان بیمار آوا. نبی علیہ السلام مرتب فرمائل تن دی خست دی چکم نے خیل ساتلو دا پارا پادشا، او نبی علیہ السلام دا بدر پا مال غنیمت کی دا ہی سکڑے دا واحد دا یو صحابی دے، واحد دا یو صحابی دے چی پا جنگ نکولو او پا جنگ کی دا شرکت نکولو باوجود دلن مال غنیمت کی سکڑے دا نبی علیہ السلام. دا عثمان رضی اللہ عنہ
کله چې نبی علیہ الصلات والسلام د عمرې لپاره صحابه کرام لخر واغست لاړې مکی مکرمې ته، کافر تفت او لګېدلا نو مسلمانان د حدیبیې په مقام باندې ایسار کړی شو او ورته ویل تاسو به چې کوم دی نراسئ. کافر ته اطلاع دا چې مسلمانان په مکه حمله کوي. نبی علیہ الصلات والسلام حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ علیہ گوے اللہ شاہ عثمان رضی اللہ عنہ آغا ہستی واق چی دا مکی دی خلق دا آغا عزت کھو ذکر نبی علیہ السلام سیدنا عثمان رضی اللہ عنہ علیہ گوے حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ ور علیہ گو اویل دی سن خبریوں کا مذاکرات ور سرہو کا عثمان رضی اللہ عنہ دا کافر دا مکی ہوئے لی کو تو عمرہ کول غواړی نو تاته اجازت ته عمرہ خپل وکا. هغه ورته چې نبی علیہ الصلات والسلام نه زو څنګه عمرہ کو چې نبی علیہ السلام ته اجازت نه او ما ته اجازت را کوي دا خوان نه پیدا کی بهر کې عمر حضرت عثمان رضی اللہ عنہ د دې خبرو خبرو کې لګی اسار شو اوازه شو چې عثمان رضی اللہ عنہ د مکی کافرانو قتل کو شهیدی کو. نبی علیہ الصلات والسلام دی کیکر دونی لان دی کی ناستو او صحابہ چکم ورسلو راجع میں اکڑل او داغن بیعت واغستو نبی علیہ السلام دا خپل یو لاس دا سکو ویدا لاس زمان پبل لاس بانی ویدا لاس دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ خپل لاس نبی علیہ السلام دا حضرت عثمان لاس اگر داو او دا خپل زان سر بیعت کو کچر تا عثمان رضی اللہ عنہ تا دی خلق و ضرر رسول ای من بد عثمان رضی اللہ عنہ بدلا اخلو او دی بیعت پا مرگ باندیو کو. لقد رضی اللہ اذ یبایعونک تحت الشجرہ اللہوی اے پیغمبرا دغا وقت کی چناختا تر دی خلق و دونی لان دی بیعت کو اللہ دا دی طور صحابہ نرازی شور خار پا مرگ باندی تیار شو چی آؤ دا سیدنا عثمان رضی اللہ عنہ بدلہ با منگا دا عثمان رضی اللہ عنہ قرآن جمع کون کے دارے دا قرآن حافظ دے دا قرآن سنے مینہ دا خلافت اکو سوکالا دا خلافت قوتل فساد برفاشو سخلق روتل دا ابن سبا اولاد روتو عبداللہ ابن سبا یہودی نسلو دا یہودی و نسل اولاد روتو او پدی ملکن کے او پدی علاقوں کی انتشار جوڑ کو انتشار جوڑ کو چہ حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ با حکومت نے کی دا حکومت خود قریش حق دے او پا قریش کی دا دا بنو حاشم حق دے بنو عبد المطلب حق دے قریش کی عثمان رضی اللہ عنہ مراتو خود بنو حاشم پا اولاد کے نرات او دا عثمان رضی اللہ عنہ مور دا نبی علیہ السلام دا پلار جوڑا خود دا نبی علیہ السلام دا پلار دا حضرت عبداللہ سرا یوزے پیدا شوی وا دا عثمان رضی اللہ عنہ چکم مور وا دا نبی علیہ السلام رشتہ دار مو دا مور دا طرف دا پلار دا طرف لیکن مورد بنو عبد المطلب وا خودی خلقو چکم نے نہ برداشت کو یو انتشار پیدا کو یاد ساتے ٹھول مر دا نسل او دا جبی دا زبان او دا نسل نوجن خلق چکم نے مسلمان سے پیڑا پڑ لیدا یہودی و نسل یو آواز پورتا کو چدا خو دا نبی علیہ الصلات والسلام پا خاندان کننے دا بنو عبد المطلب اولاد کننے دا بنو حاشم پا اولاد کننے دا آوازی پور تکو انتشار شروع شو او چکل انتشار شروع شو او دا حج ایام رالل او صحابہ کرام حج تلاڑل نو باغین رالل دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ دا کور محاصرے اکڑلا
عثمان رضی اللہ عنہ کورتے گیر چاپیرا محاصرہ اکلا مرگر ورطویل حضرت منگت اجازت راکا چی منگ دوی سر جنگ کو حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ ورطا فرمائی زنو عالم چی پا مدینہ منورا چی داد محبوب علیہ السلام مسکن و مدفن دے زد چکم دے پدیزی کی چکم دے وینی ہو بایم نانا نا زدہ نو عالم چی سما دو جنا دا مدینی منوری پا کسو کی وینی ہو بایی جی او داد نبی علیہ السلام وطن دے داد نبی علیہ السلام دو سیدو زیرے زما دا محبوب دو سیدو وطن دے دی خلق پا عثمان رضی اللہ عنہ باندی اوبان کرلی سلویخ ارز متواتر حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ تو اوبان ملاوی حضرت علی مرتضی رضی اللہ عنہ لارے ورتکینا سو اے امیر المؤمنین ما تا حکم کوا چا سا حکم تے کیا بزر پورا قوم دی نبی علیہ السلام جگر گوشی حضرت حسن رضی اللہ عنہ رالے ورتوی ما تا حکم کا سجد تا حکم کیا زب آغا پورا قوم اگر تی نبچیں تلار شا او کم معاملہ چی دا اللہ دا طرف نے مقرر دا دا غید پورا کیدو پورا انتظار کرو یہ وقت دا سر آلے چی عثمان رضی اللہ عنہ تا دیر زید ضرورتو عثمان رضی اللہ عنہ دا عبود پارا حضرت علی مرتضی رضی اللہ عنہ مشکیزہ ڈکا کڑی دا او اوبو وروڑی او دی باغین پا آغا مشکیزہ مانی غشی او ارول آغا غشی چکم نے پا غیسر آغا مشکیزہ سورہ شولا اوبو تی او بیدلی حضرت علی مرتضی رضی اللہ عنہ پا سر باندی دی نبی علیہ السلام دستار مبارک پروتو پٹکے پہ دی نبی علیہ السلام ورکلشو پٹکے پروتو اگے دا سر سر نراکوس کو او برے دا سر اسمان توچت کو او علی رضی اللہ عنہ در دید پارا چی پتہ اور تولے کی ورش از ستائی امداد لراغلے کہلے چی علی رضی اللہ عنہ دا حضرت سیدنا عثمان در دربار لنا وطو نویویل اے اللہ تگواو سا ما اخبل اوکل سر عالم حضرت علی تمی چکم حضرت عثمان تمی اخبل زان پیش اللہ سنو چی دی قیمت پورز باندی دا حضرت عثمان پا دی قاتلانو کی معشمان کی گورے خواہ دینا پس حضرت عثمان رضی اللہ عنہ پس عثمان رضی اللہ عنہ پا دی آخر کی دی چت تروخت خلقو تویلے خلقو دا مسلمان قتل چی روا دے نو پس وجو باندی روا دے یو دا چی مسلمان دا چا قتلو کی پناہا کے سو قتل کنو بے با قتل ولیشین ورے یاد ساتھ ایمان دا چاہ مسلمان پناہ حق بانے قتل نہ دے مسلمان کچھر تر اسلام پرید و مرتد شی نو بے با قتل ولے شی یاد ساتھ ای کم وقت نچے ما پنے بیل اسلام بانے ایمان روڑے دے تر دا اس وقت تا پوری دا پاگی بانے قائم ما اشہدو اللہ الہ الا اللہ باشہدو ان محمد رسول اللہ زمان پا اللہ ایمان دے پا محمد رسول اللہ میں ایمان دے زمین عزت مندو اور درین سوک چی قتل اولی شید آغید پارا درین موجد آدا چی وادکڑے بھی او سڑے پا زنا کے مبتلا زنا کے سوکونی سی سلور کس پی گواہان شی اے خلقو دے اسلام رڑن نمخ کے میں بدکاری نہ نکڑے دے اسلام رڑن نپس میں بدکاری نہ نکڑے پس سبانے میں وجنے تاسو خلق ما پا کم جواز بانے وجنے تاسو سر سدلیل لے چیز ما مرد پس امراض استے لہا حضرت عثمان وی اے خلقو تاسو فما اوبے بندی کری آیا زام عثمان نیم چی نبی علیہ السلام فرمائی عثمان مدین تاسو تب مدینہ کی دو بو ضرورتو ما تاسو لے کوئی واقعستا تاسو لے میں اوبے درکن دا حضرت عثمان رضی اللہ عنہ لا سے مات کو دے خلقو عثمان رضی اللہ عنہ گیری نہ ہونی وہ دے گرینے گرینے اونی وقت عراق کرا گزارے کو او دے شانے او سڑی پا خنجر باندی ہو دے حضرت عثمان رضی اللہ عنہ دے بدن نبین او تلا او دے قرآن کریم تلاوتی کو پا قرآن کریم بانے پرے و تلا دے یو سڑی دے شہادت دے پارا بسمک گوئی ورکی دے شہادت دے پارا گوئی بے کانی بوٹی ورکی لیکن دو عثمان شہادت دم عظیم نے
دا حضرت سیدنا عثمان رضی اللہ عنہ شہادت گوی با قرآن مقدس بخبل ورکی دا عثمان چی دا غم کم لاس کٹ شوے دے دا لاس دا حضرت نبی علیہ السلام ہوئی دا زمان لاس دا حضرت عثمان لاس دے اگا عثمان چی نبی علیہ السلام فرمائی ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ عثمان تا نبی علیہ السلام دا جنتی کی دو زیرے ورکی حضرت عثمان رضی اللہ عنہ دی خلق کو پا بے دردائی بان شہید کو دی باغ ہے